अस्सलाम वालेकुम प्यारे नाजरीन, आप देख रहे हैं रिज़्क़ का ज़रिया। ये चैनल खालसतन इस्लामी रहनुमाई, दुआ, जिक्र और मुस्बत पैगामात के लिए बनाया गया है। ये वीडियो मेरा अपना तख्लीक करदा मुआहद है जिसे मेरी अपनी आवाज़ में बयान किया गया है और इसका मकसद सिर्फ और सिर्फ अल्लाह के पैगाम को आम करना और नाजरीन के दिलों को सुकून देना है। आज की इस वीडियो का मकसद यही है कि हम सब अपने दिलों को अल्लाह की तरफ मोड़ें, मायूसी छोड़ें और यकीन के साथ दुआ करें कि अल्लाह हमारी मेहनत को कबूल फरमाए, हमारे रिज़्क़ में कुशादगी अता फरमाए और हमें हिलाल और पाक रिज़्क़ नसीब करे। अगर आप इस तरह की बामकसद और रूह को सुकून देने वाले पैगामात सुनना चाहते हैं तो रिज़्क़ के ज़रिया को सब्सक्राइब करें, वीडियो को लाइक करें और दूसरों तक भी ये पैगाम पहुँचाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या मुहैमिनु या अज़ीज़ु सुब्हानस समीइल बसीर। या जब्बारु या मुतकब्बिरु सुब्हानस समीइल बसीर। या मुसव्विरु या मुफीदु सुब्हानस समीइल बसीर। या वकीलु या कफीलु सुब्हानस समीइल बसीर। या हसीबु या बदीउ सुब्हानस समीइल बसीर। या मुजीबु या रकीबु सुब्हानस समीइल बसीर। या मलिकु या कुद्दूस सुब्हानस समीइल बसीर। या सलामु या मुमिनु सुब्हानस समीइल बसीर। या मुदब्बिरु या शदीदु सुब्हानस समीइल बसीर। या हन्नानु या मन्नानु सुब्हानस समीइल बसीर। या समीउ या अलीमु सुब्हानस समीइल बसीर। या يا قديم الإحسان ويا هادي المذلين، إياك نعبد وإياك نستعين. وصلى الله على خير خلقه محمد وآله أجمعين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتي
فيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا. يا عدتي عند شدتي ويا غوثي عند كربتي احرسني بعينك التي لا تنام واكنفني بركنك الذي لا يرام يا ذا القوة القوي ويا ذا المحال الشديد ويا ذا العزة التي كل خلقك لها دليل. صل على محمد وآل محمد واكفني ظالمي وانتقم لي منه. لا قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. يا رازق المكلين ويا راحم المساكين ويا دليل المتحيرين ويا غياث المستغيثين ويا مالك يوم الدين وإياك نعبد وإياك نستعين. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم
والله بما تعملون بصير. له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور. يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. اللهم إني أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار. اللهم إني أستغفرك وأتوب إليك إنك أنت الغفور الرحيم.